دوستای گل، مام، ما و مامایم، بچه مامایم، فامیلی بیرون بر شده. اینالی یک چکر بیرون موری، هوا هم خوبه. ماما جان ما هم ساختی امز قدیمی، لباسای قدیمی خو پوشیده، می‌خوای یک چکر بیرون بری تا که هوا تبدیل شنه. ماما جان چطوره؟ امروز هوا چطوره؟ خیلی خوب، هوای بهاری بگیم دیگه. خب. صبح که بود زمستان بود. آره. آره دیگه، حالی که هست هوای بهاری شده. بهاری شده. امی رقم هوا خوبه دیگه. خیلی خوب هوای دیگه، امی رقم خیلی نه یخ نه گرمه. خیلی دیگه. از این زیاد اگه گرم شنه باز وسکت. وسکت لود میشه. آره. نه، اینمی خوب هوا. کسبا کوټ د کار بود. خب، این ملبورن ولا که د سور ازی آدم نمی‌فهمه. کسبا ما برو بر شدم، گفتم قدم دهیم. آره، کوټ د جانم نبود. خب. پس رفتم خاو کدوم. خب، خاو ر پوره کده؟ آره، خاو ر خوب پوره کده. خب، صحیح. دیگه خاو روز همی 5 دقیقه، 10 دقیقه هم کنه آدم دیگه پوره میشه دیگه. اعصاب آدم سر جای خو میاد. یال چکر رهی شده؟ یال چکر رهی شده بخیره. ولی یک لحظه اینه حفیظ بچه لاله مه. خب، این مور ببره که دک جا مبره؟ ببره که مور دک جا مبره دیگه. آره. دوستای گل، همراه از مو باشین تا که مو بیرون بری. همی قسمت بوده که طیاره تغییر افتاده، نه؟ آمدی یک چکر اضافه میشه. بله، بله. خوب. بله. همی خیلی خوب میشه. آره. آدم د خیر خو نمی‌فهمه دیگه، شاید همی د خیر بوده. بله، بله، بله. مامای؟ حتما، حتما. صحیح دیگه، همراه از مو باش. دوستای گل، دیگه موم بیرون آمده، ان طرفای سیتی موری دیگه. مایم، ماما جان ما و ای بچه مامای ما حفیظ جانه دیگه. باش که امروز حفیظ مور د کجا مبره، ایش دیگه شمو بیننده باشین دیگه. نیم همی مسیر سیتی دیگه. این چند خط؟ یک خط، دو خط، سه خط، چهار خط، پنج خط. پنج خط اینمی باز موقع اینمی اینجا هم کس ترافیک میشه. ساعتای 4 بجه دیگه، 4 بجه به بعد خیلی ترافیک زیاده، مردم از کار تمام میشه و سن خانه خو بور میشه. ماما جان، سرکایش چی رقمه؟ والا خوبه، بد نیه. خب. همیال همی خوب سرک. خب. بهترین سرک، هایوی دیگه، پنج خطه سرک. آره، آره، آره. از شمو خوبه یا اینج خوبه؟ خود نه، د سرک او بالا. بالا، نه؟ آره، آره، آره. بالا. اینج خوبه ولی دیگه اندازه. اینالی مثلا، آره، د ملبورن که من دو، اینمی یک دانه هایوی دیره، نه؟ آره، آره، آره. از ما اونجا نفوس زیاده. هر طرف که بور شدی، در شهر که بوری هایوی. همی رقم سرکاست. بله، آره، آره. آره. به خاطر که اونجا نفوس زیاده. آره. خب. آره، بازم همی سرک از خیلی خوب شه. خب، یا صحیح سرکاش یا به اندازه نفوس خوب. سرک داره دیگه. سرک داره دیگه. آره، آره. یا هم خب در انجینیرای بلیش کار کنه. آره، ایت رقم نیست که بدر یا هم بگه که آره، مثلا دل خو جور کده شه. دل خو جور کده شه. آره، آره. یا قرار نفوس جور نه یا. قرار آدم خو. آره، آره. سرک داره دیگه. قدر وسع. اونجا نفوس زیاده که از سرک دو طرف که بور شنی بله هایوی موری. امروز دیگه مو شمو ره همی حفیظ جان کسته بیرون کده، ها؟ بوشت ببره که دک جا مبره. والا امروز دیگه برادر دقیق وارزیم خبر ندارم. دیر است بال موره. آره، د فرودگاه، فرودگاه پس دیدک د پس میه. سیوم بار میشه. سیوم بار. ما خبر ندارم کی از بخواش تیکت نکده بارم اونجا پس میه. دیگه اینا هم دی بدر اینی حفیظ جان دیگه خبر ندارم مور د کجا مبره، چکر مبره. آره، شمو بیننده باشین که مور د کجا مبره و چیز کارم نیه دیگه. طیاره از من این دفعه ماما جان دیگه مورم دیگه. حتما. دیگه نمیم پس دیگه. این رقم اگر نشده من منجی خونم. یل که موری بسم. آره، بخیر یک چکر که زدی تو برده میدان هوایی. آره. آره، مو دیگه ته خداداد گرفته موری خانه. خو، خو. موری نان مان مخوری، خو آخر نان خون پس می یا. نه، کمک بده از من بیلین، ولی دیگه این کرت بخیر مروم دیگه. خیلی خوب، بخیر. آره، آره، سه پایه، دیدگم سه پایه. بله. این دفعه دیگه خود دست درد نکنه، یک دفعه که به خاطر از ما کنسل کده. آره. آره دیگه، این دفعه شی خود شی کنسل شده. خود شی کنسل شده دیگه، خدا خبر چی رقم است. آره، چیز که خیر باشه. خیر باشه، داره. خیر باشه. خب دوستای گل، مور بیننده باشین تا که حفیظ جان مور ده کجا مبره دیگه. دوستای نازنین، حفیظ جان مور ده بیرون آورده، باش که یال کجا مبره مور. ماما جان، کجا مبره مور؟ یک بلدینگ است، نام شی سکای دک. خب. که بوری تمام ملبورن معلوم میشه دیگه. خب، نمونی باید بوری، ها؟ صحیح، باش بوری، سی کنی که چی رقم بلدینگ، ها؟ کل ملبورن را میخوایی سی کنی دیگه. همراه از مو باشین که تا شما رو ببری. نامش چیز خیل بود؟ سکای دک. سکای دک. او نمشته هم است اندوچ پیش. سی کو که یک زمان موتر رو گم نکنی. نه، او محو میشه اینجا. ها؟ ولی موبایل محو میشه. خو، قربان آدم درس خوانده. این چیزا هم هسته، مگم موتر خو ده موبایل خو پیدا نه. دیگه دنیا پیشرفته شده. باش که دیگه رو آمد یا نماد؟ کجایه؟ اونه دیگه. باش که دروازه چیز کجایه؟ دروازه شی این رقم. اینال مو ده پیش قرار داره دیگه. کم کم داخل موره. ماما، ایره ده آسانسور بال مبره آدم ره یا نه؟ آره. خب، ترس نمخوره آدم باز؟ نه. خب، باید بری. دوستای گل، والا خطرناک جای موری. 88 طبقه یه. ما مال دیلیم دیگه کم کم ده لرزه انده. 88 طبقه. این رقم ساختمان بال ما هیچ نرفته دم، اولین باره. خدا کنه که وضعیت خراب نشنه. ما هر جای بال جای به جای استم. خو، صحیح. حالا موری می 88 طبقه یه. بلش کو زیده است. او ای. این اینجی. Good afternoon, welcome to our Skydeck. Just head towards the windows, guys. Thank you. Oh, beautiful. Oi, oi, oi. دوستای گل، همراه از ما باشین که تا شما را نیت جایا بیرم، ساختمان ها را سی کین. Wow, beautiful. اینی جای، اینی سیتی. دوستای گل، اینی رقم یک جایه. Sneak in that. ماما جان، چطور بود؟ خوب بود؟ خیلی خیلی خیلی، دست شیم درد نکنه. آره، اینجا از یک خانه بیشی. از یک خانه میشیشتی، امادی بدر سیل کدی اینجی ساختمان 88 طبقه بال شدی، تمام ملبورن معلوم می‌شد. آره، حافظ هم دست درد نکنه، مور آورد. آره. ما تا حال اینجی نم دادم. آره، آره، آره. خیلی خوب شد. خیلی خوب شد. آره. خب. کری زیرفار پس هم دادی. خب، یک دفعه دیگه اگه پس بایم شاید گو جای دیگه بری. آره. بگاه یخینیم ساوی دیگدار جای باشم وقت نان مایی. خب. دوستای گل، ای مامای جانم میشه. البته کلان مامای ما، شکر الحمدلله مامای زیاد دارم. باز اینا کس ده امریکا زندگی نه، طول یک مدت کس ده اندونزیا بوده، از اندونزیا از طریق سازمان ملل ده چی رفته؟ ده امریکا رفته دیگه. ماما جان، یک دعا سلام اگه داشته باشی. سلام علیکم دوستا، خوبین؟ جان شیم جوره؟ عرضه تو خوبی، جان تو جوره؟ زنده باشی، تشکر ماما جان. زنده باشی، جور باشی. ماما جان، خوب شد که امینجی تور گیر کدوم در استرالیا. امو رقم که اردوی ما هماهنگ داده، طول ای مدت که در استرالیا بوده چی رقم بوده؟ والا ما که برادر، وقتی که بدر از افغانستان بر شدم، امدوم در پاکستان، چند سال پاکستان تیر کدوم، بعد از او امدوم 3 سال در اندونزیا تیر کدوم. قسمت رفتم در امریکا. خب. یعنی طولی چیز کم 7 سال میشه که ما در امریکاییم. خب. اینال امدوم از امریکا در استرالیا. خب. آره. این دفعه تانا ده، دفعه دیگر بخیر امرای فامیلی و 100 درصد. صحیح. دفعه دیگه بخیر که بایم قد فامیل بایم. صحیح. آره، بیخ دوستا. آره، آره، آره. بیخ دوستا. از مو شمو ماشاءالله اینجا فامیلی هم که استه شکر زیاده. زیاده دیگه. آره، مهربانی خدا اینجا فامیل زیاده دیگه. دوستا، اینی خوارزده میشه. آره، زکی خوارزده مه ایز ناروی امده. آره، آره. بعد از چندین سالها امده بدر در استرالیا اینمی یک جای شده. آره، ما خیلی شکر میشم، خدای شکر که به تن سالم و زنده باشی ماما جان. دیگه اینجا امدوم دیگه دوستا را سالم اشی دیدن کدوم، خیلی خوشحالیم. آره، آره. خیلی خوشحالیم. ماما جان، فرق اینجی استرالیا قدی امریکای تو زندگی نی، تو در کدام شهر زندگی نی؟ من در کالیفرنیا زندگی نم. کالیفرنیا. اینجی اونجی چی فرق مایه؟ فرق قانون و به حساب امی مردم چی رقم زندگی نه، طریق زندگی اینجی اونجی؟ والا قانونای کو اکثر یا زیاد فرق نداره. خب. آیا که مگر رقم که بیس اینجا مثلا، اره که امو رقم که چیز کنه تقریبا برابره. اردوش تقریبا یک مایه. اما مساوی دیگه، امی رقم که باز چیزا که ما که فکر نم. اره مثلا، اره از نظر قانون زیاد فرق ننه. زیاد فرق ننه. نه، اما کشور امریکا کشور جور شده یه. تقریبا کامله تقریبا. کامله. آره، آره، آره. اینج که استه، اره، امو رقم بازسازی، نوسازی زیاده. باز د او شهر که شما زندگی نین، مردم از مو شما استه حتما؟ استه، استه، ای قدر نه، کمتر. کمتره. کم، آره، خیلی کم از این کده. جمع شده شما، تعداد که اینجی جمع میشه اونجی شاید نباشه. نه، نه، او قدر نیست مثلا. آره، افغانی استه در کل، افغانی استه، اما فرق مونه دیگه، از مو مردم کم ذره کمتره. کمتره. باز خانه‌ایش هم امی رقم خانه چی رقمه؟ هیچ فرق ننه. فرق ننه. نه. شاید ممکن باشه کمک خوردتر باشه دیگه. هم خورد داره، هم کلان داره. خب. آره، هم خورد داره، هم کلان داره. باز تو اینال یک ماه که همینجا هستی، نه؟ آره. امی از نگاه هوا اینجا خوبه یا اونجا خوبه، چی رقمه؟ والا اینجا ما امدوم اینجا خو تابستانه، اونجا زمستانه دیگه. زمستان، آره. آره، اونجا زمستانه، اینجا تابستانه. برف هم درین شما ده اونجا؟ نه. نه، برف ندارین، نه؟ برف ده اینجا نداره، مثلا ده کوهای خو. کم کم برف داره. نه، کوه قدر برف ها. خب. امیالی ده کوه اگر مو 1.5 ساعت، 2 ساعت که موری، ده سیل برف موری نه. آره، آره. آره، اما آره، ده زمستان اونجا که مو زندگی نی اور یخ نمی‌زنه. خب، یخ نمی‌زنه. نه. اونجا که استه مثل وطن الی چهار فصله. خب، خب، خب. آره، مو مثلا زمستان داره، بهار داره، تابستان داره، تیر ماه داره. آره، آره. خب، اون تو مشخص معلوم میشه. خب، صحیح. ساخت نروژ نیه که دو فصل باشه. نه، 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 او رقم نیست. مثلا مو ده اندونزیا زندگی می‌کردی، ده بوگور، او همی 12 ماه یک رقم بود. خب. هیچ تغییرات ده او نمی‌دیدی. باز خوب شده که شما در اندونزیا خیلی کم مدت ماندین. نه والا، زیاد مندم به خدا. 3 سال، برای 3 سال خو زیاد نیه از آدم اگر مقایسه کنه. دره ده دیگه رفقای من. آره، آره، آره. من دیگه رفقایم تا حالا اونجا استه. خب. در تماسی. تو خود تو انتخاب کدی از اندونزیا که تو امریکا مری یا نه امی سازمان؟ نه، مار سازمان انتخاب کرد. خو، خو. آره. تو دوست داشتی در کدام کشور بری؟ من دوست داشتم که مثلا بایم استرالیا. استرالیا. اما از اینجا نشد دیگه. خو. دیگه ما بازم بازم خوب از این که تو امی مدت یال میشیشتی در اندونزیا، خوب شده رفته در امریکا که است اقلا جای پای بری خو جور کدی اونجی. ها، ما مهربانی خدا رو اونجا رفتم، مثلا اره اونجا ما سیتیزن شدم، پاسپورت خو گرفتم. خب. اینال مثلا اینجا آمدم آزاد پالوی دوستا. چکر خو. چکر خو. تو از ناروی آمدی، من از امریکا آمدم، پالوی دوستا در استرالیا. استرالیا هم که آمدم، اینجا مهربانی خدا رو قوما خیلی زیاده، وضع قوما هم خیلی خوبه. اما کاروبار در استرالیا بلده ازیا بخش مهاجر خیلی زیاده. بازم اگر مقایسه کنی، اره، استرالیا را قد امریکا، اره، انتخاب شی از کاروبار، از به حساب زندگی، کدامش تو انتخاب می‌کردی؟ والا اینجی د مینه ازی که است زیاد ما اگه آدم بی‌سوادیم فرق نمی‌تونم. اره، فکر کنم کسایی که خواننده باشد، اره، کسایی خواننده باشد، زندگی بلده شی د امریکا بهتره. کمک راحت تره، ها؟ راحت تره، اره. اینجی بسیار قدر یا د فشار کار مونه. کار مونه. یا فقط د فشار کار خو، مثلا روزگار خوره میچرخونه. میچرخونه و جور کدن دیگه. بازم شکر می‌کشم که چیزی که وطندارا هسته، اینجی خیلی وش خوبن. فضل خدا. اما از لحاظ ازی که مثلا یه کسی که اگر تحصیل کنه، هم در امریکا خوبه. بخش کسی که بخوانه، تحصیل کنه. از حقیقت شی هم کسی که مثلا یک ذره خواننده باشد، اونی بلده شی کارای راحت پیدا میشه. آره، آره، آره. اونی بلده شی کارای راحت پیدا میشه، یک ذره زندگی راحت می‌تونه. اما اینجی کار خیلی زیاده، درآمد پیسه خیلی زیاده در استرالیا، اما خیلی در فشاری. آره، آره. کار. جای ازی که 7 ساعت، 8 ساعت کار کنه، شاید 12 ساعت. 10 ساعت، 12. 12 ساعت کار می‌کنه دیگه. اونو خو حتما، خو بازم امو مزدی که مثلا یا امو روزمره می‌گیره، ساعت کاری زیاد بالا زیاده مثلا. مامای جان، اینال اینجی ره هم موش کده، اونجی ره هم موش کده. مردم شی چی رقمه؟ مردم شی استرالیا خوبه یا که چیه؟ یا که امریکا خوبه؟ یعنی مردم خود اصلی بومی؟ اصلی. بومی استرالیایی و امریکایی؟ نه، امریکا خوبه. خو. اصلی خود بومی امریکایی قد مهاجر خود مردم بسیار کمک‌گاره. خو، خو. اره، من اینجی که آمدم، از اینجی از دوستا که من پرسان منم، اره، خود بومی از این مردم تا ازو مردم را فرق مونه. فقط استرالیا یک چیزی هسته که مثلا یک کشوری نوه، جوانه، اره، کار زیاده. کار زیاده. اره، خود از او مردم د بر از این مردم کده، اره، مهربان‌تره. خو، خو. گرچه یا ماما جان که استه خوبه، باز امریکا که استه ما نرفتم، حتما یک دفعه ماییم، سیل منم، مقایسه منم که پیش تو. او زمان که آمدی بسم، اره، امز که تو دمی ایرپورت امریکا که تا شدی، او زمان که تا موری مثلا بدر همونجی دمو سر جای خو، در جایی که موری می‌رسی، تو مقایسه که بسم یک چند روز برشو بدر که امی رقم قنجقه ازو مردم چی برخورد مونه. یا مثلا دمو آر خانه که تو شنیخته، تا مثال ما ماما خانه از ما مایه نه، یک چند شو تو بیا بسم بازم برخورد ازو مردم را تو مینگری که مثلا بدر 7 سال مشه نه، 7 سال مشه تا حالا مثلا بدر یک دانه مثلا بدر اصلی امریکایی بدر یک وقت مایه که شما چیز هستید مثلا نه. آره، آره. آره، یک سوال مونه. آره، از ما انتها واقعا انتها را مایه مثلا شما کمک کنه. آره، مثلا مگه شما در چیز نیاز داره؟ چیز خیلی نیاز داریم مثلا. ایتی نیه که بگی ما نیاز داشته شم، تو رو پیسه کش بیره بیدیه. آره، به حساب کمک مونه. تو رو اگر مغازه رو بلد نبود، تو رو مبره موتروانی نشو میدیه، مثلا بدر موتر خو د اختیار تو میله مثلا برادر. آره، اون ما خو کمک نیه تو رو پیسه نقد بیدیه. تو گفتی موتر، اینال که است سن سال از تو ماشاءالله بال رفته، تقریبا خانای 60، 60 و چند شاید باشد. نه، 68، 69. آره، اینالی تو لیسانس داری ده اونجا؟ آره. خو، دوستای گل، سی کن. ما خیلی تازه که آمدم لیسانس گرفتم. خو. ما یک دفعه لیسانس وقت شی پوره شده بردم نو کدم. خو، دوستای گل، چطور خوبه که استرالیا، امریکا لیسانس شی بسیار راحته و بسیار زیاد هم راحت نیه. خو آدم اگر بخوایه می‌تونه در هر سن سال تقریبا بگیره. دیگه تو خود تو امونی موتر دری دیگه ماما جان؟ من موتر درم. خب کاکا، موتر درم، هر جای مورم قد شی. خب. اره، لیسانس هم گرفتم، مثلا ایته نبود که خیلی هم آسان گرفته شد. خو تو ازو پیش من موتر بلد بودم. اره، بلد بوده. فقط سر از من موتروانی شی قدر سخت نبود. سر از من بدر هرچی که گیرو بود قانون، قانون موتروانی. اره، اره، اره. اره، از یک ما زبان بلد نبودم. اینالی اگه ما مقایسه کنم قد نروژ، جایای دیگه، اونجی خیلی سخته، خیلی زیاد سخته. باز اینجا خوبه، امریکا، استرالیا، ایت جایا آدم را یک شانس میده، می‌تونه لیسان بیگره. خیلی هم خوب، ده خوب طریق. شمو کس تقریبا 68 ساله آدم کس ده لیسانس رو بگیره، بسیار خوبه. خو ماما جان، دیگه چیه؟ ده زمانی که ده اندونزیا بودی نه؟ بله. اونجی چی رقم بود؟ والا اندونزیا یک جای است که مثلا اونجی خو یک کاروبار نیه دیگه. کاروبار نیست دیگه. اما اونجی بیشی منتظر تا فقط منتظر بشی. کسایی که در اندونزیا مثلا بدر اگر آدم خارجی نداشت، بلده شی خیلی سخت تمام می‌شد. مهاجر اندونزیا امیال یک عده شی بیل که بخی نصف شی، اره، در مرض روانی گرفتاره. اره، اره، اره. اره، 10، 12 سال میشه که منتظره. خود شی ده اینج خرج نداره، خانه واله شی ده اونج خرج نداره. یا اینج منتظره که امروز مر ببره، صبا ببره، امروز مر ببره، صبا ببره. اره، بلده ازوا خیلی سخت تیر موشه، خیلی سخت تیر موشه. من هم اونجا 3 سال بودم. اره، اما منتظری دیگه، منتظری خیلی سخت. اره، خب مو دعا منی برای کلگی که امونجی هسته، انشاءالله که زود قبول شنه، بایه یک جای سرپناه شنه. انشاءالله که کل امزی مهاجرین که دمونجا قبول شنه، دعای از مو فقط امیه. فقط مو امیر دعا منی که خداوند کریم بدر، اره، اول خداوند کریم قد شی کمک نه، دویم دل امزی دولت‌ها رحم بندزنه، امو بیچارار بدر امزونجا بکشه. و بدر اونمونجا مثل زندان وری منه یک دنه قفس منده، منه یک دنه قفس منده. اولادای شی کلگی شی بدر از درس و تعلیم و بدر کلگی شی باز منده. اره، یعنی مالی سیل کنو که یک بچه اگر اونجا هم 1 ساله بوده، حالی 12 ساله شده. 12 ساله. او که 12 ساله بود، بدر او 24 ساله شده. وقت شی تیر شد نه؟ وقت شی تیر میشه. وقت از تعلیم و درس تیر شده. باز اونجی درس مرس نیه دیگه. نه دیگه، به اون صورت مثلا اگر زیاد درس باشد، مثلا یک بلده زبان. زبان دیگه، او تو چیز نیه که آدم بلده زبان. ما این مال همینجا ششتم، امو کسایی که مره که در اندونزیا مینگرنه، می‌شناسه. اولترین بدر که مثلا بدر اسکولی که بدر در اندونزیا که جور کدی بخشی زبان، اره، ما جمع امزو کسا هستم. امو کسایی که در اندونزیا هست، مر مینخشه، اینالی مینگرنه. اره، بوگه که اولترین اسکول بدر امونجی کی جور کد مثلا. ما بودم، حاجی مراد بود، حاجی عوض بود، چنگیزی بود. اره، اینه میال اینو او برادر شما خو مینگرنید دیگه. بازم مو اونمونجا نمو خدمت تنیستی. اره، که یک اسکول بخشی زبان انگلیسی جور کدی. اره، ما همزو کسا هستم که اندمی جمع که هم دوم ده امریکا. اره، ما حالا هم دوم از امریکا ده استرالیا پالوی دوستا. یعنی ما شاید همو کسایی که اونجا هست مر بینگرنه و بشناسه. اره، که بوگه که والا راستی هم اولترین اسکول ده، اره، منجی کی جور کد، امور مو جور کدی. اما چنگیزی خیلی کمک کرد. به خاطر ازی بدر که مو زبان بلد نبودیم، چنگیزی بیچاره مثلا بدر خود شی، اولادای شی کلگی بدر درسی مجانی می‌داد. خیلی کمک بود، اما کمکگار شی مو قد شی بودیم. خو خدا خیر بده شموره و باقی برادرا که ده اونجی کمک کده ده مسئله زبان و سکول و ای چیزا دیگه، خدا خیر بده. ماما جان، کس شما ده استرالیا، ده امریکا که زندگی نین، کار مار منین یا نه؟ کس نه والا، ما او قدرت چی یا دیگه نمنده؟ ما قدرت کار نمنده. خداوند کریم دولتی امریکا را برادر آباد کنه، خیر بدیه. تا حالا ما بدر یک روزم کار نکدم، اما زندگی خوب تیر کدم. خب. ما راضیم. اره، چند مدت پیش، تقریبا 2000 چند بود، داردیم کس ده کوټه هم بودی نه؟ 2019 بود. 2019. اینال کس آمده 2023 شده بخی. اره، اره. دیگه آدم علم تا چرخ مخره و مره مره یک دفعه کس ده چیه. باز اونجی ورزش هم منی؟ ما اونجا زیاد مثلا، اره. واکینگ قدم می‌زنم. قدم می‌زنی. دوستای گل، آدم باید در نظر از خود آدم گرچه سن سال بال مره، ولی امی ورزش را، امی قدم زدن را که استه از دست ندیه، استفاده کنه وقت را. اینه ماما جان که استه خیلی سن سال شی بال رفته، ولی تسلیم نشده. واقعا یال که استه یک جان سالم دره ماشاءالله و تکړه ماشاءالله. از خاطر ازی که همیشه تکان خورده، ورزش کده، قدم روی کده، اینمی که استه بری انسان که استه خیلی فایده دره، خیلی زیاد فایده دره. شموم که سن سال شیم باله، امزی امروز شروع کن د ورزش، قدم زدن و مسافرت. مسافرت ماما جان تو زیاد کده نه؟ بله. چی رقم برای یک انسان که استه ده یک جای بری، اینال که استه تو از امریکا آمده ده چی استرالیا، یک قسم مردم را موش کده نه؟ مردم استرالیا را سی کده، خانای شی اینجی سی کده، رسم و رواج سی کده و خیلی دوستا را هم اینجو اوش کده نه؟ چی رقم در نظر تو برای یک حالا ام کار غریبی، آدم در جایی که باید ام کارم کنه، غریبی می‌کنه. اوش کده جای. همی چیزی که مثلا در هر کس در سن سال خو، در توان شی. آره، آره، آره. یک دفعه که مثلا سن تو بال بره، آره، از زندگی خو باید لذت ببری. بله. ای دنیا بدر بسیار قدر مثلا دراز نیه. آره، اگر داشته باشی مثلا بدر مسافرت کو، سرگذشت تو خیلی زیاد میشه، دوستا رو مینگیرنی. آره، ما اینال امریکا بودم، از امریکا آمدم مثلا در اینجا بدر پاکستان رفتم، کجا رفتم، کجا رفتم مثلا. آره، ما می‌فهمم بدر کنی دولت بدر در چی طرز زندگی مننه. دیگه بلده خود من بسیار در روحیه میده. آره، آره، آره. بلده خودم خیلی در روحیه میده، آدم جوان نگانه. آره، درسته کار کنه، غریبی کنه، اما یک کم از زندگی هم پالوی کار که استه از زندگی لذت هم ببره. لذت هم ببره. بله، بله. اینال ما آمدوم اینجا بدر مهربانی خدا رو بدر در استرالیا، خدا دولت استرالیا رو خیر بدیه. قوما، وطندارا، برادرا، کلگیش مثلا وش خیلی خوبن. من خدا رو شکر می‌کشم. خدا رو شکر. من خدا رو شکر می‌کشم. خانه خوب خوب داره مثلا. دیش سر شی دم غریبی سرگرم زندگی. سرگرم زندگی خو، نمون چی کار مونه دیگه. اما استرالیا این که ما آمدم در کل می ملبورن آسایش بلده زندگی. آره، آره، آره. جای خوبه. جای خوبه. جای خوبه باشه، خصوص باشه مهاجر بهترین جایه. آره. بهترین جایه. از مو خصوصا مردم ازره دمی هر کجا که موره امو رسم و رواج خو کش کده موبره نه؟ اینال شته. یعنی تکیه، یعنی. یعنی تکیه. آره. این اینجا چای و نقل و نبات تو، نه؟ بله. اینیم کالای وطنی. اینیم کالای وطنی. دیگه دوستای گل، مو شما هر جایی که بری، مو رسم و رواج از خود خره موبری، واقعا خیلی خوبه در نظر از ما. باز موقع آدم ایته لازم هم دره که اینیته بله توشک بشه. باز از مو یک کمک فرق منه بخشی اروپا، اونا هم کوچ و ای چیزا رو استفاده نه، ولی اینجی که ما اندوم کوچ هم دره، ایتر نیه که اینا که استه کوچ ره جوش نکدشه، نه، دره ده خانه خو ده یک اتاق جدایی یا که دمو سالون که میشه. باز اینجی مردم امو گینه وطنی از خود خو رفتار نه، امو توشک. باز درصد مهمان هم باز موقع زیاد میشه، نمیشه که ده کوچ آدم که استه. والا اصلا از مو مردم که استه در کل، اره، این مردم میمانداره. اینال تو مثلا اینی خانه رو کوچ میلی. آره. مثال گپ اگه یک دانه سالون زیاد تو کوچ بلی 12 دانه. اینج که استه میمان زیاده. او 12 نفر که بایه بلی ازو کوچ بیشه، دیگه ازو مثلا چیکار کنه؟ آره، آره. اره، او زمان مجبور ده پیش ازو بیشه، نه دو قاته نموشه دیگه. اره، به امو خاطر که یگان کسایی که خانه داره، یگان اتاق را یا سالون را بلده کوچ میله. آره، آره. دیگه ایشین می‌تخم فرش منه، تکیه توشک که نفر زیادتر جایی کنه. آره. همونجا میشین. خب ماما جان، خب ویدیو از مو استم که استه دور و دراز نشنه، خیلی اطلاعات خوب که استه. دوستای گل، اگه شما نیاز داشتین و نه می‌تونین امزی ویدیو استفاده کن. ماما جان کس هم اندونزیا بوده، باز رفته امریکا، از امریکا هم نال استرالیا. خدا کنه که شمایی که ده اندونزیاین زود قبول شنین، ده جای برین، قبولی بگیرین، پاسپورت بگیرین که شما هم بتونین ساخت ماما جان مره سفر کنین دیگه. والا ما درباره امزی اگرچه کدام کارایی هم نیستم، کدام کارم از دیسم نمایه، بازم بدر امین دولت های بدر که یالی بدر مو امدیم دیدیم، امزی ها یک امید موره بدر که امو مردم اندونزیا، امو مهاجر اندونزیا که منده، اما از اونجا بکشه که زیادتر از وا بدر ده اعصاب روانی پیدا کنه. آره، آره، آره. آره دیگه مو فقط همیخس دعا منیم ده حق از وا بدر که امزون چی واره بکشه و بوره خیر و خیرت. آره دیگه، وا پس رفته نمی‌تنن. اگه پس بره وضعیت افغانستان اون دمو حالا. خلاصه ما در این مهاجرت که ما برادر که از این وطن بر شدم، بامدم پاکستان، از اونجا بدر تا اندونزیا مثلا، اگر ایر بدر امو طرف نقطه نقطه اگر بگیرم، خود از یک داستانه. آره، کلان. این خیلی یک داستانی کلانه، اما بدر ما فقط همی خلاص خلاص گفتم. اره که بازم امید خو به خدا کن، اره روحیه از دست ندید، خدا بزرگه. دوستای گل، شما که در اندونزیا زندگی نین، انشاءالله کسته قبول میشین. انشاءالله، انشاءالله. زیاد کسته ناراحت نباشین، از دست ندین روحیه خوره. انشاءالله که مو بری شم دعا منی که شما قبول شنین، بخیر در یک کشوری خوب، زندگی آرام داشته باشی. دیگه ماما جان، وقت تو زیاد نمی‌گیرم. زنده باشی، جور باشی. دیگه این بود یک چکنه ویدیو امرای ماما جانم. امیر خواستم که بگیرم، بخاطر ازی که این ویدیو یک یادگاری، یک کسی می‌خواه از اندونزیا، خصوصا از مو، گپ از مو برای اندونزیا بود که کسایی که مهاجر است اونجی، انشاءالله که قبول شنین. بازم نینی سیم باره که تکرار بنم دیگه، نمونه‌ش نه مامای جان بود که گفت یک از این اسکولار کسته مو منجی برای زبان کسته شروع ده دیگه. خدا اینا را خیر بدیه. تا حال اونجا منده هم استه. تا حال استه فعال. کسایی که امی ویدیو ر سی کدونه ده چمه و برای کلگی از مو شمو کسته دعا کنیم که یک زندگی آرام داشته باشیم در پالوی فامیلی و هموطنای خو. دیگه ماما جان تشکر، زنده باشی. دیگه مستم امزین چه از ویدیو خداحافظی منی. دوستای گل. جور باشی خورزه جان، زنده باشی. بازم به اول خدا را بسم مینگرنی، بسم مینگرنی. گفته پاکستانی ها که میلاو مشنی. میلاو مشنی، بسم. در پاکستان هم زندگی کده مامایم. هر زبور تقریبا کم کم بلده. در امریکا هم، امریکاییش هم، انگلیسیش هم کم بلده. در کوټه زیاد مانده، اونجا هم کوټگی هم کم کم بلده، گو کلمه رو استفاده نه. خب دوستای گل، دیگه امزی رای دور خداحافظی نم امرای شیم. الله یار و نگهدار شیم.